خاده سويچ په واره کې خبر روان و موږ سويچ ډیسکس کو بس پم پس سويچ باندې پریکټیکل ایگزامپل وو صحیح ده یو پریکټیکل ایگزامپل په وو کو نو تاسو پاره ونه ډیر پوه شئ صحیح ده انټیجر ان 1 کاما ان 2 کاما ار صحیح ده او 4 او پی دا ما دری ډیټا دری ویریبلز ډیکلیئر کړ دا غیر ډیټا ټایپ څه ده انٹیجر آئیو میں کریکٹر ڈیٹا ٹائپ والا ویریبل سے کو ڈکلیئر کو صحیح ہے کہ نا زوے ماں چی پلیز انٹر آ نمبر صحیح ہے کہ نا جو این ون از اکول ٹو ایس سی ڈاٹ نیکسٹ ایکس ایس سی ڈاٹ نیکسٹ انٹیجر صحیح ہے کہ نا بیا ورته ما چې پلیز انټر انادر نمبر صحیح ده کنه او ان 2 از ایکوال ټو اس سی ډاٹ نیکسٹ انټیجر صحیح ده کنه بیا ورته زوې ما چې پلیز انټر ان آپریٹر لکھ سنگا آپریٹر انٹر کا لکھا پلس شو مائنس شو ملٹیپلائی شو ڈیوائڈ شو او ماڈولر شو صحیح ہے کیا نا جو او پی از اکول ٹو سو نیکسٹ چار سوری ایس سی ڈاٹو نیکسٹ چار نیکسٹ پیٹرن سٹرنگ بے کی بائی ڈبل فلوٹ لانگ شارٹ ہاں دب نیکسٹ کو آؤٹ ڈاٹ شار ایٹ زیرو دا پوستا اس تو نہیں بھی دب انشاء اللہ ہوں گا پوستا بھی ڈسکس کو صحیح ہے کم یو او پی دا چار او پی دے دے با زم سر یا پلس مائنس یا ملٹیپلائی یا دا چھے انٹر کی کنا با دیتا رہا جی صحیح دا با دی پوش بھی دا دا نیکسٹ خود دے سٹرنگ اخلی کنا پوش بھی کنا نو سٹرنگ خود دا کریکٹرز یا سیکوینس دے کنا دمگا وائیو چکا پرس کدہ ہر سے انٹر کو خو اولنے نمبر کریکٹر نا دے اولنے نمبر صحیح ده هغه تیرا والا که پرس که پلس اے بی سی ده انټر کو دی وسی په پلس تیرا وچت کې او پی ته به ور ول پدې پوه شوي 4 8 صحیح ده که په 0 سره ول ول کوم 0 مینز چې کریکٹر اټ دا سټرینګ ده لکه پرس که دا سیستم سټرینګ ده پوه شو کنه زموږ چې د دې نصیب دا اولنی سټرینګ راخلي د دې اولنی انڈیکس زیرو ہی دا دید وی منے ونی دا دری دری منے ٹو ہی دا سولر منی تری دا دی فور ہی دا دی فائف ہی جو ہم اچھے پا زیرو نمبر پا زیرو انڈیکس بانی شکم کریکٹر دے کنا آغتی سکا راوالا پیدی پوشوی سر دی نیکس سا مطلب دی اس سی ڈاڈ نیکس انٹی جیرو نیکس سیون سا مطلب دی کفر اس کزم سر انٹو نہیں نبیا با نیکس مون نا لگو کفر اس کے انٹو نہیں سر مون نا دیشی نو دا نیکسٹ انٹی چی کم نے کندا یو درے سکینر یو یو بلٹ ان دا غدا میتھڈ دے صحیح دے کنا دے دا انٹر کی نیکسٹ انٹی جی رینی وس مخ کی چی منگا سا انٹر کو کنا نو حاغ دے را والی لکا نیکسٹ پہ انٹی جی ری لکا نیکسٹ پہ انٹی جی انٹر کو ما دے دے باغ سا تا انٹر کی ان ون تا بیا چا پہلے پوش وی سے کوئسچن دے پارا سین یوز کی سی آئی نیکسٹ انٹیجر دے صحیح ده پوش یعنی نیکسٹ اول خو بدا ایگزیکیوشن بیا به الو لک مونږه دغه کو کنه انټرینګ کو سر دا اس سی ویریبل لک ابجیکټ دی سر ورا دا ویریبل دی یس سر خو دا ابجیکټ د سره د سکینر ابجیکټ دی یس سر دا ان 1 ویریبل دی خو دا لس ابجیکټ دی انټیجر یس سر پوش دا او پی ویریبل دی خو دا ابجیکټ د سره د 4 دې پوښ اب او ویریبل دوانا یو کې دی شي خو یو یې ځکه
एस सी चिकन दाम वेरिएबल है ये वेरिएबल है खुदा दा सब्जेक्ट है द स्कैनर ऑब्जेक्ट है इन द स्कैनर नमक ये ऑब्जेक्ट क्रिएट करे रे संग कालिंग का द ऑब्जेक्ट और द खबर ने द द लग रुस्त सही है ना तम के रिस्ट रुस्त डिस्कस को जो सिट तक स्विच है मां द चार एट ने द हम के इंशाल्लाह वस द द गोशी एरेज वश इंशाल्लाह दागे ना बाद वजू तास्ता बे स्ट्रिंग को मा ना पा स्ट्रिंग के बे तासु दे चार एट तक पो सही लगे ना न दले के दे कैरेक्टर एंटर की स्विच वस पर दे दा ओपी चिक के सब चिक के ओपी नो कपरस का दा ओपी की प्लस हो सो नो आर तब दे सवा चाहिए एन वन प्लस एन टू आधा वस की ब्रेक पकी ब्या केस माइनस सीजल वो की सही ना आधा वस की ब्रेक केस मल्टीप्लाई आर इज इक्वल टू एन वन स्टेरिक स्टेरिक एन टू सही ना आधा ब्रेक को जिसे केस डिवाइड हो नो आर बोलेगी एन वन बप एन टू डिवाइड की सही रहे ना अब स्टैंड ब्रेक की पहले पहुँच पाई क्या केस मार्वलस नो आर इज इक्वल टू एन वन मॉड एन टू पहले पहुँच पाई ब्रेक आर तब से बोलो आर तब जीरो बोलो आओ सही ना चे इन वैलिड ऑपरेटर सही रहेगा ना आधा अभ्यास को ब्रेक को अरे पोश हुई कंकेटिनेशन ऑफ द स्पीच नहीं का ना स्पीच नहीं जुए मा चे आंसर इज इक्वल टू आदल ते के वर्सरा आगा आंसर या द आर डिस्प्ले कम जुए बदल किसे लिखम पहले पो है यस सर पो है पी क्या ना एंटर अ नंबर एंटर अनदर नंबर एंटर इन ऑपरेटर आंसर इज इक्वल टू 13 रुपए पाखवा सही था बस थे।